ٺيڪ آ سر پاڻ لينگويج سليڪٽ. 10 سال تون شروع ڪرين ها اڄ هزارين ٻارن کي ڇو ته تون پرنسپل آهين نه تو وٽ جيڪي ٻار پڙهن ٿا تو وٽ ايجوڪيشن پوء اهي هجي ها اهو هجي ها ته. سر انگلش لينگويج سليڪٽ ڪئي سين يا جيڪا به لينگويج سليڪٽ ڪئي سين ان کان پوء وري هن ۾ هي چئي ٿو ته ڇا هي جيڪو ڪنٽينٽ آهي اهو ڪٿي هلايو ته ڪونه اٿو توهان اڳ ۾ يا هليل آهي ڪٿي ته توهان نن به ڪري سگهو ٿا يا چئي سگهو ٿا ته فلاڻي جاء تي هليو آهي ته ٺيڪ آهي نه ته ڇڏي ڏيو هن کي. صحيح. ان کان پوء رڪارڊنگ ڊيٽ توهان هن ۾ مينشن ڪندو ته ڊيٽ ڪهڙي آهي مثال ٽوڊي سليڪٽ ڪيو پيو آهي اچي وئي پنهنجي لوڪيشن توهان ڪرڻ چاهيو ٿا اهي سڀ اهي وري شيون پلس ڪنديون آهن توهان کي مثال آهي ڪو ماڻهو هڪڙو آهي هتي ڄامشوري ۾ ويٺو آهي يا هن هوٽل تي هي رڪارڊ ٿي ويو آهي ته جيئن يوٽيوب کوليندو ڪوشش ڪري توهان جي وڊيو آٽوميٽڪلي هو کڻي ايندو اڳيان جيئن فيس بڪ ۾ هوندو آهي ته لوڪيشن جو ڪونه هوندو آهي ماني کاڌي آهي هوٽل ڪهڙو آهي پوء اهو به ساڳيو هن ۾ فيچر آهي. اهي اهي لازمي نه آهن اهي آپشنل شيون آهن پر اهي ٿورو توهان کي ڏيندو ته معنيٰ سپورٽ ڪندو. سپورٽ ڪندو توهان کي. پوء وري آهي ڪيٽيگري. ڪيٽيگري معنيٰ هي وڊيو ڪهڙي ڪيٽيگري ۾ وڃڻو آهي نيوز هجي اسپورٽس هجي گيم آهي ڪاميڊي آهي ڇا آهي ان حساب سان توهان جي سپورٽ ايجوڪيشن ۾ آهي هن ۾ ايجوڪيشن ايجوڪيشن آهي هيٺ آهي. ها آهي ته پوء ايجوڪيشن آهي آهي ته ايجوڪيشن ۾ توهان وڃي ڪري سگهو ٿا. ان کان پوء. Hold comments for review هاڻي جيڪي ماڻهو ڪمينٽ ڪن ٿا اهي هڪڙو هوندو آهي ڪن ئي نه جنهن تي لکيل هوندو آهي نه ڪن ٻيو وري هوندو آهي ڪن ٺيڪ آهي ڪري ڇڏيندو آهي صحيح هڪڙو اهو اهي سمورا فيچر ۾ اچي ويا ان کان پوء وري توهان نيڪسٽ ڪندو نيڪسٽ ۾ توهان کي هاڻي نيڪسٽ ۾ هو چئي ٿو ته جيئن اڳ ۾ هندي فلمون اينديون انڊيا جون پوء آخر ۾ وري اشتهار لڳائيندا هئا يا وري ڪيسٽون اينديون هيون گانو ختم ٿيندو هو پوء وري 50 گانن جا ٻه ٻه ٽي ٽي سيڪنڊن جا گانا لڳائي ڇڏيندا هئا ته اهڙي اهڙي حساب سان يا جيئن ڊرامو ختم ٿيو آهي پوء وري نالا ايندا آهن اهو هڪڙو ڊفالٽ وڊيو ٺهيو پيو هوندو آهي ته توهان منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ اهو به توهان ٺاهي ڪري ايڊ ڪري سگهو ٿا جيڪڏهن نٿا ڪيو ته نو ميٽر صحيح. يا توهان وري هن ۾ ڪارڊس ايڊ ڪندو ته پوء وري ڪارڊ به توهان جا ايڊ ٿيندا اهو وري ڪارڊ يا توهان جا چار پنج وڊيو آلريڊي ٺهيل آهن انهن مان ئي توهان ان کي ايڊ ڪري ڇڏيو صحيح. ٺيڪ آهي وري نيڪسٽ ڪنداسين پاڻ نيڪسٽ ۾ هاڻي هي جيڪا هي جيڪا مطلب ٺاهي آهي توهان وڊيو اها اڄ ئي رليز ٿيڻي آهي سڀاڻي ٿيڻي آهي يا رڳو پرائيويٽ هجي يا پبلڪ هجي جيئن هوندي آهي ٽو فرينڊس يا ها جيئن اسان فيسبڪ تي اوپن رکندا آهيون پبلڪ مثال پبلڪ آلويز بي پبلڪ ها پبلڪ ڪيو ٿا ۽ ان کان پوء وري ٻيو اڄڪلهه نئون فيچر آيو آهي ته پريميئر ٿئي ته معنيٰ هڪڙو سسپينس پيدا ٿئي ته هي مون وڊيو ٺاهي ڇڏي آهي ٽائيٽل تي به لکيو پيو آهي پر هي ٻن ڪلاڪن کان پوء ٿيندي لانچ ٿيندي ته ايسي تائين اهو بينر لڳو پيو هوندو ته جيئن هڪڙو اهو به هوندو آهي جيڪڏهن ائين ٿا ڪيو ته پوء هن کي ڪندو پريميئر کي پوء ان ٽائيم تي رليز ڪندي صحيح. يا وري صفا ڪا مهيني کان پوء واري ڊيٽ ڏيڻي آهي پوء وري هتي لڳائي ڇڏيو صحيح. ائين ڪري ائين ڪري پوء پاڻ ڪنداسين پبلش. صحيح. هي توهان جي لنڪ اچي وئي هاڻي توهان ڪنهن سان شيئر ڪيو لنڪ جي ذريعي جيڪڏهن نٿا ڪيو ته بس اهو يوٽيوب تي اچي ويو. هي توهان جو وڊيو اچي ويو سمجهو. هتي انفارميشن ملندي ته ڪيترا ويوز ٿيا، ڪيترن واچ ڪيو، ڪيترن ڏٺو، ڪيترن سب. انالائٽڪس آهن اهي سمورا توهان کي ڏيکاريندو. هي تان جو اچي وڊيو مثال هتان پاڻ ويندو هتان هتان پاڻ ويندو. هي اچي تان جي مان your videos.